السلام علیکم گائز، میں محمد سلمان، تساں ݙیکھدے پئے ہو یوٹیوب چینل تے محمد سلمان۔ تساں چینل کوں سبسکرائب نہیں کیتا، پہلے سبسکرائب کر گھنو تے موسم دا نظارہ ݙکھا گھنو تے جیں سنگت اڄ برسات تھئی آئی تے چیک کر گھنو تے سارا پاݨی کھڑا ہے تے کھٹا دی پئے تے اتاق تے آ ڳئے ہیں۔ اور ݙیکھو، او تے پب جی کھیݙدا ہوندے چھوٹو تے۔ سنگت تساں میݙی ویڈیو کوں لائک شیئر کریسو، تساں ݙیکھسو پئے تے میں ڈیلی ولاگ چاساں پئے، انشاءاللہ تہاݙے دوستاں دی مہربانی تھیسی تے جتھے اے آ ڳئے ݙیکھو۔ ایندا ناں ہے سر دا۔ نہ بابا، پب جی کھیݙ کے توں کیا کریسیں؟ ٹائم پاس کیا کریسیں پب جی کھیݙ کے؟ توں ولاگ بݨا۔ او ݙیکھ وݨ تاں، میݙی ڳالھ سُݨ، وݨ تاں آپیں بھریج ڳئے نی۔ میں آکھیا اڄ مال بھرا گھندا تاں وݨ تاں بھریج ڳئے۔ اے تاں کھٹ ٹالی پئی ہے، کیوں بس؟ سنگت ریب تے کونی آیا، ریب اسی تو لوگ بڑا گھنسی ریب۔ جی کیا آکھیں؟ سنگت لائک فالو نہ تھی کرے، اچھا ولاگ بݨے۔ توں ولاگ تے بݨا تاں سنگت سپورٹ کر ݙیسی تے۔ میݙی ڳالھ سُݨ۔ تے میں سنگت کوں آہدا میں تے سپورٹ کر گھنسی۔ صحیح، توں ولاگ تے بݨا، تیری سپورٹ تے کر ݙیسی سنگت۔ ایویں نا؟ توں موبائل کوں چاہیے بتاؤ، آپیں کیڑھے ویسی سنگت، سنگت تیری سپورٹ کر ݙیسی۔ اتھ ہوا بھی ہے، موسم بھی ہے، ݙیکھدا توں پئیں کہ ٹھنڈی موسم ہے تے کل کیڑھی گرمی ہے، آپ ݙیکھیں پیا۔ کل ٻہوں گرمی ہے تے پسینہ تے کھڑدا ہی کون پیا۔ اتھ موسم بھی چیک کرو تے بارش دی موسم میں ٹھڈی ہوا ہے تے بارش اڄݨ بھی اتنا سخت وسدی پئی ہے تے نیٹ نہیں چلدا تے میں کیا کراں؟ نیٹ تے ایویں سلو اپݨا چلدا ہے۔ پاݨی بݨی دی کہ تے چائے چھائے پی کے منہ منہ دھو کے اتاق تے آ ڳئے ہیں۔ میں کہتا اتاق تے ونڄاں تے ݙیکھو کتنی گپ تھئی تے پر ݙیکھتے ہوں تو موسم بھی گپ تے چیک کر تو ٻہوں گپ ہے۔ او ݙیکھدے بھی ماڑی جگہ تے میری جگہ ہے تے۔ جن سے کوٹ کوئی نہیں اسرا۔ کوٹ اسر تھی تے ٻہوں جگہ اچھی تھی ویسی۔ او چیک کرو۔ اے ماڑی جگہ ہے تے۔ ہے تو کیا آہدا پئیں تے؟ پھر پیج او اساں کوں ݙسا کیڑھا ہے؟ ہاں، نمبر تے موکل گھنساں۔ ٻدھا تے گھن کیڑھا ہے او؟ میں نے تاں کیڑھا ہے تے۔ اینکوں کیا تھی ڳئے تے گاݙی سٹارٹ کر کے بھوں بھوں کریندا کھڑا۔ ہاں، او سو سو دا چنڈا ہی کچائی آیا تے۔ ہاں، تو بھی پب جی رہے سب تے۔ بارش تھیندی پئی تے بھی پب جی کوں نہیں چھوڑیندے تے۔ او تے بارش تھی ہے، ہݨ میں کیا کر گھناں تے۔ اے تے دوست ݙیکھ کتنے تے گھڑی گھڑی ساڳی جگہ ݙکھیندے پئے تے۔ اڄ کوئی ویڈیو شیڈیو گیم ویم پیسے نہیں ٻدھا تے اساں کھیݙ گھنوں تے۔ ہاں تے ٻدھا نالا کیڑھا سی؟ بیٹ پی گیا تے اچھے نہیں نالا آندے۔ بیٹ پی گیا تے 99۔ ایہو نالا سی؟ صحیح، صحیح، اے گیم تاں اچھی ہے۔ توں کتنے پیسے کما ݙتے نی جی؟ 17,000 تے۔ کوئی اساں کوں ݙیویں ہا تے اساں بھی گیم تے پاؤں ہا تے۔ اتے موکل گھن تے میں بھی اٹھا تے بݨا گھناں تے۔ ارے کہا گھنساں، مسئلہ کائے نہیں جو موکل تے گھن۔ میری I D تے لکھ، نمبر لکھ۔ آیا میری I D تے۔ کال آ مار، کال کیوں مارنا پیندے؟ بھلا سنگت رہے بس تو لا پیچھے مل ڳئے۔ جیڑھا سنگت ہݨے اساں آیا سے تے پاݨی بچ ڳئے۔ تے چیک کرو تے بازار تے سے پاݨی تے۔ او بھلا تے مٹی پائی ڳئی ہے۔ مٹی ٻہوں سٹی تھی تے چیک کرے تے میں اگر کر پیا میں اتھاں تے ساری کیچڑ لڳ ڳئی تے۔ اے ساریاں دا فصل ہے تے چاولیں دا تے ایندے وچ پاݨی تو زیادہ تھیندا پیا، تے ساں اتھاں ٻدھ ݙتا تے۔ ہݨ تے ݙیکھو تے کوڈر بھی اے پئی وے تے ہݨ ٻدھ کے تے میں تو ولاگ بݨا کے تم تے، میں کہتے ولاگ تے بݨا کے نہ تے۔ ولاگ بݨا کے تم تے ݙیکھو جتی بھی تے کیویں تھی ڳئی تے بٹل موہن تے تھی ڳئی تے۔ اور تے ہݨ تے ویٹھوں تے ولا ڈھینگر ہے تو اس توں چھوکرے ݙے گھنسوں تے ولا ویسوں ٹراک تے۔ او لڳدا پئے تے اے ترائے ڄݨے آندے پن تے اے ہی ہوسن بندے۔ او تے چیک کرا تے کیڑھے بندے ہن؟ ہاں، میری ڳالھ سݨ تے۔ لڳدا اے ہی بندے ہوسن تے۔ اے آسن تے ولا مت نے کہاڑی چا ݙیساں تے۔ ول تے اے ککر وکر چھانک تے، اے ککر تے اے چھانک ݙیسن۔ اے چھانک ݙیسن تے ولا اتھاں سٹ گھنسن تے کنڈے۔ نہ تے اے مال آندا تے اے آوندا تروڑ کے تے ولا پاݨی تے ٻہوں ہی تھی ویندا ہے۔ اے ݙیکھو چیک کرو، واہی چ ٻہوں پاݨی ہے۔ اے پاݨی زیادہ ہے تے مال آندا اتوں چڑھ وے تے ولا تے پاݨی زیادہ تھی ویندا ہے، ویندا ہے پیا۔ اے سر چاولیں دی فصل جا ویندا ہے۔